Bonsoir, bonsoir et bienvenue. غادي نشوفوا واحد لا سيونس دو كومونيكاسيون اكت دو لونغاج اللي موجوده في الصفحه 48 وواحد ليكزيرسيس حتى هو تابع ليها موجود في الصفحه 49. Alors nous avons on va voir la leçon un concours de recyclage مسابقه في اعاده التدوير. اعاده التدوير يعني اعاده استعمال النفايات. كنستعملوا مثلا شي حاجه كيكون فيها كارطون بلاستيك الومنيوم ايتترا، كيفاش نعاودو نستعملوه استعمال واحد اخر بواحد الشكل اللي يكون فيه منفعه للبيئه ونجنبوا التلوث. الوغ لوبجيكتيف راكونتي ان ايفينمون فيكو، كيفاش نحكيو على واحد الحدث اللي عشناه اولا شاركنا فيه. الوغ هنا في هاد لا لوسون هادي خصنا نشوفوا واحد لا فيديو اللي موجوده في هذا الرابط هذا. انا غنحط لكم الرابط ديال الفيديو في لا ديسكريبسيون، ممكن تكليكيو عليه مباشره وتمشيو لهاد لا فيديو هادي. تري بيان. الوغ observez les photos puis répondez. Quels sont les personnages représentés sur les photos؟ شكون هما هاد الشخوص اللي موجودين في هاد الصوره هادي؟ الوغ غنقولوا سو سون دي زيليف. هادي الا زدنا شي شويه من عندنا، ولكن الا بغينا نعطيو واحد الجواب على قدو غنقولوا سو سون دي زونفون. اي بيان on va dire que ce sont des enfants ou là ce sont des élèves. جوجهم الاجوبه صحاح. Où sont-ils؟ فين كاينين؟ فين راهم؟ تري بيان. الوغ لاغيغ بلون ديال هاد الصوره هادي ما واضحش، ما كيبانش مزيان، ما كيبانش الخلفيه ديال هاد الصوره هادي ما كتعطينا والو باش نقولوا فين هما هاد الوليدات. مي اون دوا فير اون ايبوتيز، ممكن نديروا واحد الفرضيه. الوغ الاولى بويسك نو افون دي كو سو سون دي زيليف، يمكن نقولوا اي سون ا ليكول، اي سون ا ليكول. الاولى ممكن نقولوها. Eh bien, ممكن نقولوا ils sont à l'école puisque قلنا ce sont des élèves. ممكن نقولوا راهم كاينين في المدرسة. ممكن نقولوا ils sont à la foire du livre، اولا راهم في معرض الكتاب، لان هذيك البنيته كتبان لنا بحال راه شاده شي كتاب، هذيك البنيته اللي في الوسط. تري بيان. مي باش نجيكم للصراحه بجوج هاد لي زيبوتيز هادو راهم في نهايه الامر غيبان لنا بلي راهم غالطين. الجواب راه صحيح ولكن لي زيبوتيز غالطين. كو مونطر-t-il؟ اش راهم كيوريونا؟ هذه هنا اللي شاده شنو كتبين لينا؟ الوغ ممكن نقولوا ان البوم. تري بيان، كتبان لنا واحد الصفحه وحده. ممكن نقولوا ان دوسيي كي كومبورت لو بروجي دو كلاس. ممكن نقولوا هذا راه الدوسيي اللي فيه لو بروجي دو كلاس باغ اكزومبل. الوغ سو سون دي زيبوتيز وصافي. هنا مازال ما عارفينش دابا الفيديو شنو فيه. اون فادير حتى هاد المره هادي اون فادير il montre un livre، كيبينوا لينا واحد الكتاب. ou bien un album, un dossier de projet de classe, projet sans S. D'accord؟ وهادو حتى هاد المرة هادي راه ما صحيحش هادشي هذا اللي قلنا، ولكن الجواب صحيح. اي بيان دابا عاد غادي نشوفوا الفيديو وغنشوفوه المرة الأولى وهنا المرة الثانية. Alors, je réponds aux questions en cochant la bonne réponse. غنشوفوا الفيديو وانطلاقا من داكشي اللي غنشوفوه نجاوبوا على هاد لي كيسيون. لو دوكيومون اي كوا؟ هاد لو دوكيومون هاد الفيديو راه حتى هو دوكيومون. اس ان فيلم؟ واش هو فيلم؟ او بيان اون بيس دو تياتر ولا مسرحيه؟ او بيان ان روبورتاج؟ ان روبورتاج بحال كيما كنشوفوا سور لا تيلي. الوغ سي ان روبورتاج. L'événement que présente ce document est، الحدث اللي كيقدموا لينا هذا الفيديو هاد الوثيقه هو اش؟ لا جورني انترناسيونال دو ريسيكلاج، واش هو اليوم العالمي لاعاده التدوير؟ او بيان ان كونكور دون هيستوار اوتور دو ريسيكلاج، اولا هو مسابقه ديال شكون يكتب لنا شي قصه على اعاده التدوير، على لو ريسيكلاج. غنخليكم تشوفوا واحد المقطع من الفيديو ونجاوبوا. Raconte. Donc il s'agissait de faire un conte illustré. Le thème doit toujours porter sur le recyclage des déchets. Raconte. Donc il s'agissait de faire un conte illustré. Le thème doit toujours porter sur le recyclage des déchets. Raconte. Donc il s'agissait de faire un conte illustré. Le thème doit toujours porter sur le recyclage des déchets.
Eh bien, في هذا المقطع ديال الفيديو سمعنا. Donc, il s'agissait de faire un conte illustré. إذا الأمر يتعلق كيفاش نصاوبوا واحد القصة مصورة. قصة نكتبوها ولكن يكون معها صور. Le thème, الموضوع ديال هذه القصة doit toujours porter sur le recyclage des déchets. الموضوع خصو يكون كيتعلق بإعادة تدوير النفايات. Et voilà, غادي نختاروا هذا الجواب هذا. D'accord? Troisième question. L'école qui a remporté le prix s'appelle. المدرسة اللي فازت بالجائزة، هذا راه كونكور مسابقة ما بين المدارس، سميت هذه المدرسة لوزيني أو بيان لا كوب. نخليكم تشوفوا الفيديو، اسمعوه مزيان. L'école de Lusigny a remporté le premier prix. L'école de Lusigny a remporté le premier prix. L'école de Lusigny a remporté le premier prix. Quatrième question. L'effort d'écriture a été salué par le public, le jury. هذاك المجهود ديال الكتابة هذيك القصة لقى التشجيع والتنويه من طرف الجمهور أو لا اللجنة. اسمعوا واحد المقطع من الفيديو. Le jury a salué l'effort d'écriture de l'histoire victorieuse. Le jury a salué l'effort d'écriture de l'histoire victorieuse. Le jury a salué l'effort d'écriture de l'histoire victorieuse. هي اللي شجعت المجهود ديال الكتابة ديال ديك القصة. Très bien. La question numéro 5. La personne interviewée. هذيك الشخصية اللي استجوبوها في ذاك الروبورتاج شكون هي؟ إلا سوبرفيزي لو بروجي، واش هي اللي كانت مشرفة على المشروع، أو بيان ان مومبر دو جوري، أو لا أنهم سولوا واحد العضو في لجنة التحكيم. L'enseignant qui a supervisé ce travail, l'enseignant qui a supervisé ce travail, l'enseignant qui a supervisé ce travail. Exercice de style de Raymond Queneau, qui est une histoire très simple et qui a été réécrite 99. إذا في هذا الفيديو سمعنا l'enseignant qui a supervisé le travail. L'enseignant qui a supervisé le travail. Alors, qui a supervisé le travail. Les gagnants ont remporté هذوك الفائزين اش ربحوا؟ شنو هي الجائزة اللي عطاوهم؟ شنو عطاوهم؟ des tablettes, des ordinateurs, des imprimantes ou bien des dictionnaires. واش عطاوهم les tablettes, des ordinateurs, imprimantes ou bien dictionnaires. Voilà. Très bien. Alors, تسمعوا الفيديو. Cette année, les gagnants ont remporté un ordinateur portable et une imprimante. Cette année, les gagnants ont remporté un ordinateur portable et une imprimante. Cette année, les gagnants ont remporté un ordinateur portable et une imprimante. الفيديو سمعنا فيه. Cette année, les gagnants ont remporté. Cette année, les gagnants ont remporté un ordinateur portable et une imprimante. ربحوا ordinateur portable ou imprimante. Alors, ordinateur, ولكن ce n'est pas ماشي beaucoup d'ordinateurs, غير واحد. Très bien. Une seule imprimante, ماشي des imprimantes. ماشي مشكل. D'accord? Alors, la question numéro 7 maintenant. Quel est le but premier de cette participation؟ شنو هو الهدف الأول من هذا الكونكور ومن هذه المسابقة ومن هذا الشيء هذا كامل؟ شنو هو الهدف؟ Eh bien, سمعوا الفيديو. Que le concours, le but premier de cette participation, faire comprendre aux enfants la nécessité du tri. On se rend compte que le concours, le but premier de cette participation, faire comprendre aux enfants la nécessité du tri. On se rend compte
Que le concours, le but premier de cette participation, faire comprendre aux enfants la nécessité du tri. On se rend compte. Le but premier de cette participation, faire comprendre aux enfants la nécessité du tri. أننا نحاولوا نفهموا الوليدات ونعلموهم مزيان الأهمية ديال فرز النفايات. يعني فرز النفايات نديروا الكرتون بوحدو، الجزاج بوحدو، داك النفايات ديال المنزل ديال الخضره وديال داكشي بوحد منها. اذا نعزلوا كل حاجه بوحدها. Le but premier de cette participation, faire comprendre aux enfants la nécessité du tri. La question numéro 8. Que devront créer les élèves l'année prochaine? اش خص الوليدات يصنعوا، اش خصهم يصاوبوا في السنه المقبله باش يشاركوا في واحد الكونكور عنده نفس الهدف حتى هو. اذا نسمعوا واحد المقطع من الفيديو. Bon. L'année prochaine, les élèves devront créer un jeu sur le thème des déchets. Bon. L'année prochaine, les élèves devront créer un jeu sur le thème des déchets. Bon. L'année prochaine, les élèves devront créer un jeu sur le thème des déchets. سمعنا في هذا الفيديو هذا. L'année prochaine, les élèves devront créer un jeu sur le thème des déchets. Ils devront créer un jeu. خصهم يصنعوا لنا لعبة حتى هي كتدور على هذا الموضوع ديال النفايات. L'année prochaine, les élèves devront créer un jeu sur le thème des déchets. Je complète le tableau ci-après par غادي نكملوا هذا الجدول هذا بهاد لي زيكسبرسيون اللي عندنا هنايا. بيان سور باعتماد على داكشي اللي سمعنا في الفيديو. Alors, les histoires sont écrites à la manière de كينو. كونو هذا واحد ليكريفان فرونسي حتى هو، اذا نكتبوها بديك الطريقه ديال هاد كونو. Les élèves ont inventé quoi? اش صاوبوا الوليدات باش شاركوا في هذه المسابقه؟ كتبوا قصه، une histoire sur les déchets، كتبوا قصه على النفايات. La contrainte imposée de l'écriture، عطاوهم واحد القيد، واحد الشرط في ديك القصه اللي غادي يكتبوا. شنو هو؟ ne pas utiliser la lettre E. ما يستعملوش la lettre E. ما تكون حتى شي كلمه في ديك القصه فيها la lettre E. Ça c'est très très difficile. صعيب هادشي بزاف. Ne pas utiliser la lettre E. Alors, l'idée de ce projet a mêlé ديال الفكره ديال القصه اللي كتبوا الوليدات كان مخلط فيها مخلط فيها لا سيونس العلم فرونسي لا لونغ فرونسيز اي ليستوار التاريخ ديال داك التعامل مع النفايات. L'idée de ce projet a mêlé sciences, français et histoire. Je complète par action, temps, intérêt et lieu. إذا pour raconter un événement vécu باش تعاود لينا وتحكي لينا على واحد الحدث اللي انت عشتو. Je dois parler de quoi? De l'événement. شنو كاين هنا؟ Palais des congrès، قصر المؤتمرات، la place de la ville، ساحة المدينة، la salle de spectacle، قاعة الحفلات، ou bien la mairie ولا حتى العمودية. إذا بحال البلدية عندنا حنا. داكور. إذا هذا سي لو lieu. Je dois parler aussi de l'événement. C'est quoi? L'année dernière, le mois dernier, la semaine dernière, العام الفايت، الشهر اللي فات، السيمانة اللي فاتت، هادشي كلشي. Ça c'est quoi? C'est le temps. Quoi? Ou le but de cet événement? Former les élèves au tri des déchets. نعلموا الوليدات كيفاش يفرزوا النفايات. Sensibiliser les futurs citoyens au danger de la route. اولا نحسوا ونوعيو المواطنين ديال المستقبل اللي هما اليوم راهم اطفال بالخطوره ديال استعمال الطريق. الوغ سا سي لانتيغي هو الهدف، هو لوبجيكتيف. Voilà l'intérêt ou le but de cet événement. Voilà.
des fêtes. Très bien. Alors les élèves ont inventé une histoire de base. الوليدات كتبوا واحد القصة. Écrire différentes histoires selon le comportement de l'enfant, la géographie, l'époque. تكتب لنا قصص مختلفة باغ اكزومبل على حسب السلوكات ديال الأطفال، الجغرافيا، العصور. تري بيان. امبوزي اون كونترانت، ويكون عندنا واحد الشرط في ديك الكتابة. ضروري نخضعوا لواحد الشرط. مثلا هادو خيروا انهم يديروا لهم الشرط ديال اكريغ سون يوتيليزي لا لتر او، يكتبوا لنا جمل على داك الشيء اللي راهم كيكتبوا في ديك القصه بلا ما يستعملوا لا لتر او. الوغ سو سون لي زاكسيون، هادو الاحداث كتعاودنا على كتعاود لينا على الاحداث اللي وقعت في داك ليفينمون اللي انت باغي تحكي لينا عليه. اي بيان فوالا دي زاكسيون دي فيت. الوغ ملي نبغيو نعاودوا على ان ايفينمون فيكو خصنا نعاودوا على هاد 4 الحوايج مهمه. لو ليو اي لو طون، البلاصه، المكان والزمن وقتاش وقع هذا الشيء، فين وقع، لانتيغي، الهدف، علاش دار كاع هذاك ليفينمون، سمو الهدف ديال هذاك ليفينمون، ديك المسابقه ولا ديك الحفله ولا داك النشاط ولا ديك لاكتيفيتي، شنو كان الهدف ديالها، اي لي زاكسيون شنو دار، الحدث الاول، الحدث الثاني، اي فوالا. جو مونطرين عندنا باغ جروب دو 3 مجموعات مكونه من 3 ديال التلاميذ، كل مجموعه غادي تختار واحد النشاط من هادو، واحد لاكتيفيتي من هادو. choisissez une photo et racontez l'événement vécu présenté. اذا هنا عندنا دي زونفون اللي كنشوفوهم افيلو ومعاهم واحد البوليسيي ربما، اذا احتمال كبير كيحاول يعطيهم واحد الدروس على استعمال الطريق واحترام قانون السير. دي زيليف هنا اللي كيغرسوا اشجار، اي بوي دوطخ زونفون فوالا اللي اختاروا انهم يمشيو ينقيو واحد الفضاء من الازبال ومن النفايات. اذا غادي نكتبوا واحد التكست على هاد لاكسيون الاولى. اي بيان فوالا خيرنا ان تيتر اللي هو لو ميني بيرمي، يعني بحال الرخصه الصغيره. لاني ديرنيير، السنه الماضيه، نوتر ايكول ا اورغانيزي un concours, et non pas un concours de conduite sur la voie publique. إذا المدرسة نظمات واحد المسابقة في السياقة. شكون يصوغ مزيان؟ sur la voie publique، في الشارع، ماشي في المدرسة، في الشارع ماشي الساحة تاع المدرسة. Il s'agissait de circuler à vélo tout en respectant le code de la route. اش كان مطلوب منهم؟ هو انهم يمشيو بالدراجات ديالهم يسوقوهم في الشارع ويحترموا قانون السير. Cette activité passait sous l'œil vigilant d'un policier. هاد لي زاكتيفيتي هادي كانت كتتم تحت المراقبة ديال واحد الشرطي qui a délivré des mini permis de conduire aux gagnants، اللي من بعد كان عطى واحد رخص السياقة ميني بيرمي، يعني رخصة ديال الأطفال الصغار اللي هي رخصة سامبوليك غير رمزية، عطاها للفائزين. نوتر بروفيسور، الأستاذ ديالنا إيتي سي فيي دو نو، كان فخور بنا. علاش؟ كار داكوغ nous avons tous réussi l'épreuve، لحقاش كلهم الوليدات نجحوا في هذا الاختبار هذا. سي لا فان دو سيت سيونس. كنتمنى لكم الاستفاده صادقا، كنتمنى لكم الاستفاده. اجتهدوا مزيان، قراو مزيان. او ريفوار.